عليكم ومرحبا بكم مجددا في قناة فاتي ديليس. كما جرت العادة اليوم جبت لكم بوصفة اللي هو تشيز كيك، يعني لو غاتو او فرomage. سي ان غاتو تيبيكمون امريكان معروف كتير في امريكان. اليكم اذا المقادير التالية. عندكم هنايا فرomage على كريم 200 غرام. ما عندكمش فرomage على كريم تقدروا تعوضوها بلو فرomage فوندو. هنا عندكم 125 غرام كريم سور، هذه تاني تقدروا تعوضوها بالبتي سويس ولا باليوغور ناتور. عندكم 120 غرام سكر كريستاليزي، 3 حبات بيض، 50 غرام مارغرين ولا زبده. عندكم لو زيت دو سيترون ولا عندكم اروم دو سيترون سي انكور ميو. عندكم 20 غرام تاع فرينه، وهذا سي ان بسكوي مولو. Alors, نبداو نوجدو لو غاتو فرomage. نبداو دابور بلي فرomage. هاوليك عندنا الكريم تشيز، نزيدو لا كريم سور. دونك الاخوات اللي ما عندهمش لو بيتران ولا لو باتور يقدروا يديروه جوست دون ان بول افيك ان فوي، يعني سي ان ليكيد يتخلط فاسيلمون. vous n'êtes pas obligé يعني تستعملوا لو بيتران ولا لو باتور. هاوليك درت la crème sûre, نزيد le sucre, نزيد le zeste de citron avec, ونزيد la margarine. donc هادوما نخلطهم ensemble et bien sûr نستعملوا la palette. نزيدو لا فارين هايليك، نديروها تتخلط حتى تولي فريمون ليكيد هاكليك. on a tout mélangé les ingrédients secs. دونك نزيدو البيض ونخلوها تدور واحد 2-3 مينوت. فوالا تخلطت لنا كامل هذوك لي زانغريديون. هاهي كيفاش رجع، دونك يولي لكم فريمون ليكيد. هاوليك رجع ليكيد. الوغ افون ما نفرغو هذا في لو مول، on doit d'abord préparer notre biscuit اللي طحنتو. هاوليك دونك لي بيسكوي اللي درتو سي ان بيسكوي اوردينير. بون هاوليك سي بيسكوي اولي ماشي والو، غير تطحنوه برك. دونك نديرو شويه تاع لو بور باش يشد روحو. هاوليك لو بور ابوبري 50 غرام dans une petite quantité comme ça. هاوليك دونك يفو ندخلو كامل هاد لو بور هنا في البسكوي. هاوليك كي تشدوه هكذا وتشوفوه شد روحو صافي دير سي بون. دونك هذا نفرغو لو مول. هاوليك جلي بوري، جي فيت اون رونديل تاع لو بابيي سلفيريزي باش يتنحى لنا فاسيلمون. دونك نفرغ هاد لو بيسكوي مولو هنا هاوليك. من بعد اون فا لابلاتير هاذيك، سوفي جوست لابلاتير هكذا. هاك دونك هاد المارغرين اللي درنا له باش يشد روحو لو بسكوي ما يتفتت لكمش. فوالا ميطنون نفرغو لو ميلونج لداخل. يعني صدقوني سي ان تري بون غاتو. il est très très bon. أنا d'ailleurs درتو plusieurs fois avec mes élèves و je l'ai jamais goûté. يقولوا لي toujours il est bon il est bon il est bon. وأنا je me suis dit bon parce que dans ma tête sucré salé pour moi c'est pas bon. Une fois je me suis dit pourquoi pas, je vais l'essayer, je vais le tester. Mais vraiment من نهار اللي دقتو وأنايا je peux pas m'en passer du gâteau au fromage. Il est vraiment bon. دونك ميتنون راني فرغتو لهنايا. دونك ما نديروش هكذا في الفوق ديريكت،
il faut le mettre d'abord au bain-marie هاوليك ونديروه في الفور à 350 degrés Fahrenheit ou la كان Celsius c'est 180. donc il a كيطيب à peu près 40 minutes. ما تخلوش يطول بزاف الفور sinon كامل يتشقق لكم من الفوق. donc خلوه à peu près 40 minutes. alors هاوليك لو gâteau fromage تاعنا طاب وخليته يبرد bien comme il faut avant ما نديكوريوه. donc je vais le mettre ici et je vais lui faire une petite décoration. pour la décoration, qu'est-ce qu'il nous faut? Il nous faut les fraises, il nous faut les amandes effilées concassées grillées, ou sinon c'est pas obligatoire de mettre ça. vous pouvez mettre par exemple des biscuits concassés ou le mettre des rouges كامل. وهذه c'est la gelée pour le nappage. donc je vais mettre mon gâteau ici, voilà. je vais le بالعقل. voilà, avec. donc d'abord on doit mettre la gelée sur toute la surface باش هكذا les fraises تاعنا يلصقوا. voilà, نديرو كامل sur la surface du gâteau. donc نبداو نديرو لي فريز تاعنا. donc نحيو هاد لاطيج هايليك نقسموها على زوج. voilà, donc نديرو هكذا sur toute la surface du gâteau. يعني سطروني هاد لو غاتو الا تاكلوه فريمون بارد، ما الا تاكلوه سخون خلوه قبل يبرد مليح في الفريغو تاكلوه كوم ان ديسير. هانيك دونك خيروا شويه لي فريز يكونوا طوال. هانيك كملت كامل لي فريز تكون كامل sur la surface du gâteau. donc نديرو له شويه الناباج. هانيك il faut bien napper. voilà. ça va lui donner un aspect brillant. donc ما عندكمش الناباج ولا تقدروا تعوضوه par exemple avec du miel, mais de préférence ديروا le miel un peu transparent. يعني طيبوه تخدموه à la place de la gelée. هانيك دونك نزيد شويه sur les contours باش نسقلو شويه تاع لي زاموند. هانيك منا كامل. هانيك je fais tout ici. voilà. دونك هنا باش نرفدها درت لها ان بتي كارطون من التحت يكون شويه متين باش تقدروا ترفدوها. وندير له شويه دوكا لي زامون هاوليك. انا كامل لي كونتور هايليك غير بالعقل هايليك. كما قلت لكم لما عندكمش اللوز تقدروا ديروا باغ اكزومبل بسكوي ولا ديروا نوا كوكو ولا ديروا ولا ما ديروش كامل. دونك الوحده وما القدرات تاعها. فوالا هيك صافي صافا دوني صديق يجي شباب لو غاتو فرماج تاعنا كيديروا له اللوز. فوالا دونك نقدمها لكم في صحن التقديم ونعاود نرجع. دونك هاوليك نوتر تشيز كيك on l'a fini. il est très bon و il est très beau. دونك نقول لكم جربوه في الدار ما ياخدش وقت كبير وسهل التحضير. نتمنى يعني الوصفه تاع اليوم تكون عجبتكم. اذا نتلاقاو ان شاء الله في فيديو اخر. الى اللقاء.